ودانا ما ربي نولي قديم فيقو في الرانشك مغلوق نسا جلاتيقو وقراب روس آنقو وهو نموت وداقو وتنافين كبرين وتنا منياتي دوقو ونمنياتي دوقو وهو أجدي ميهاقو إرقو ربي نجيقو إرترك دامري أرجانا متي واكن ربي غاري وهو نبداس نصري خاكا قدتي وجروهن دفارو ربي مليتجي سمي قيسا جروه خبا فدشو مي أبا فدشارو إنيوتونا جموانو مكرقارو تنافق نمو إسما قبرو وحي لا يموت زلال ميترو وان إني دي قبان فردو فنجارو نمني جارو في اللي هقم فدتارو وان فدتي بارو يادا أولو سري أرجانا متي وكان ربي قاري نبدا سنسري ربي رحمن نساء والقهوة شفا خدانا من كون إنيو في إنيو فان أبا شاركي كبو في باكبو سوفا أبلو فاجباد أبلو فالا فان أقرأ شافي دي بانا من كون بيبان ديما تسين فدو جوب الله نافا سلا غرين ما خيسافو انا فا بكن تخفي ولين قبول فا ربي بفلال موتي شوفا ونلال غرو صدا قلبي قفا ربي وما شوفا خالق البشر ارجانا متي وكن ربي غاري نبدا سنسري دين إسلام دين حقا تهوتي أمنا رسول رب الرانو في دي قرآن وانيني ندفين وننتدو قومسنا ربي نو أمني نكنتي أمانا تناف أمريه ساقوني جليانا أمري ربي قدوفهم وما يكماتانا وانت لين من دار ربي الرئيقنا وسيوم تكانا وان جني وانوخنا ما والنما تاجمنا وقمنا ربي قاري أرجانا متي وكان ربي قاري ونبدا سنسري ديني في لا تمام وديني هنت خيزا عبادة خالقا بسا كل ليسا وحقابات لسا وانما بتبازا والله دقما رب ما تبارزا نبني بيغوز الله من صدر كازا أنفايوني لما وهو جيدين كزازا نما بيخم ملكاتو هيلون أبازا واتيخا بينك من وهم بيلون دي بورابازا بيخا وهو وانسيبو ديزا واتيبو ليسو سبري أرجانا متي وكان ربي غاري وهم بدا سنسري ماكان كبرمان ولي فرعاتوري أتي واتكلم هند دبت جباري أرجانا متي وكان ربي غاري ونبدا سنسري أرجانا متي وكان ربي غاري نبدا سنسري نو ارجع من وجعل أنبياتا يا رب الرب سينك يا رحمتا ورسول رب الرانو دفن فرماتا وان عبادة جني ونور يا سخاتا يا وعليكم السلام ورحمة الله وبركاته بارك الله فيكم جزاكم الله خيرا غنا ولتقبلوتا هايسين قبلوتا وهم واجب من توتا وخرب التمنى تناف والجالتا وانني ركتي وزوج ماركتا غلطه وان غدي ورب الرائقته صدر كان دين كنا وأكدام اللتا خيري دماتا أتناف كبكدري أرجانا متي وكان ربي غاري نبدا سنسري نبين كينيا هوغا وهي مقدري ساتي نغيا رحمني هاجرات الرتي واني علمنا باتو قيامتي تاكو تكادو ونمغدياتي
وركان سرايا وقلت بيا ستي البنا ما هو قاس جارك كتيتي إنجما مغانتا وانو دقربتي أكتانو دبنا جنكمنا سراتي هانو ياسو فرا وعزاب زنتي أكوهان عذابني سنرا وياتي أمبيهو تردقان بكجرانتي نامتي نام وامتي جان غيري أرجانا متي وكان ربي غاري وينو بداس نصري يا دبي غافسي وانا ما يعجبتي وكان غبابسي مخنا متي غوتو إسي هوغا وإيمان درتي خلقين هوغا غيركم بيوتتي جانا بيوني نامتي جنيتو ما فرا ودبر سولتي أمني تبران كانوا ما خانتي هنگا محمد إرقا وربي دقنتي إرقا ربي خيم وهيدا كونا جرتي نسجود دكي وربي فولدرتي ربي إسا فارو دنقلا سرتي ينرقا تاوان بيتي يمدو القدوتي يجنا يا ربي خوجي أمتي أركتي وكزتي أحمد المختار أرجانا متي وكان ربي غاري نبداس نصري هنجيرو غيان هما وان غيا خنا جاله غيا هذا في بايل والول عليه نمودا كوتي دي نبي خنيمله ديدا مغنتا سار براكه بلين نبي الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. إخواني وأخواتي أحييكم بتحية على الجنة ألا وهي السلام عليكم ورحمة الله وبركاته. ديادا إن شاء الله بارك الله فيكم جزاكم الله خير جزاء. أروني أقردو وني لالو تنيو إن شاء الله دبرتين أبينيا يسيتي قرتي odoo jaarsi jiruu akka feetetti baasuu ni dandeessi, sadaqaa kannachuu dandeessi, nama sii gargaaruu ni dandeessi. Sani laalla dhiirti gartee ija facaasuufaan malaa akkasi duuba irraan tan arra wanni jiru akka breaking newsitti isiniif hinne jechuudha. Dubartiin dandeessi qabeenya isii irratti sadaqaa kannachuu, qabeenya isii irratti masgiida ijaaruu, qabeenya isii irratti jaarsa siite sadaqachuu, qabeenya isii irratti nama siitii kannuu dandeessi tajettu dubbiin akkas isini galu jiraami. دين ساتي دين إسلام كربي نوفيله خلو دين إسلام وغنى يوسيقله واهرين ساتله يا نمتين بله ويا نمو خراد قدبي ولا وله نما قلبي لاله أدام بها فقام دري أرجع نمتي وكان ربي غاري نبداس نصري خونو خنا نبي نتيجة دبي رقان كفن بلاش اللفانو خنته رقا بهجر خانو بشنكا في طهافي وهني والكتاب ميزانو دينا كنا ديبن نتران تجانو دنيا تنروان فين اللي تانو دي الرسول ديبن تدبني وانجن دوبا إن شاء الله. جزاكم الله خير جزاء. بارك الله فيكم. ديادا جنة قبتين نتيركا قمني فدني دفني قبتي قرتي شمرن دبرتين جارسو دوك عبدو يو جارسن قمني ما ديسيو جارسو دوك عبدو مالك ايسي قبين ايسي وان دلغتي akka feetetti odoo jaarsi jiru sadaqaa kannachuu dandeessi, odoo jaarsi jiru masgida ijaaruu ni dandeessi, odoo jaarsi jiru jaarsarra sadaqachuu dandeessi, osoo jaarsi jiru warra isaanii gargaaruu ni dandeessi. haadha huwa wanni marraa dubbachuu feenu sanii. jazakumullah khair jazaa. awwalan riwaayaa muslim irratti rasuulli salawaatu rabbi wasalaamu alayhi حديث الثوبان رضي الله عنه قال رسول الله صلى الله عليه وسلم ارجم ربي وانجي أفضل دينار
ينفقه الرجل الرجال دينارا سيقول الرجال انقرتي دينارا عبد الرحمن كي يرى جلالتي سيقبدي الرجال دينارا قرتي جارسي جارتي صدقته الرجال دينارا ويتجان دينارتي درهمتي سيقول دينارتي درهمتي دولارتي يوروتي قبلاتو قرشي بيتينياتي أفضل دينار ينفقه الرجل دينار ينفقه على عياله وانقرتي إن خنة إلمان سارت أعطى الإسلام المرأة حقوقا شريان إسلاما دبرتيف حقوق قرتي حق خنتيف حق شريان إسلاما دبرتيف شمران إفكني كثيرة ندو ومن ذلك سنرى أن الإسلام أثبت للمرأة ذمة مالية مستقلة ذمة أبين يسيرت وانك أبدرت دنيا يسيرت فالمرأة أهلا للتصرفات أكفيتتي باسو دنديس ما دام انتلتتن مصرفا تينين تغرتي قوان تينين تأما غرتي تنيرو من سلاو يو قوان تيني هوريسي نسرافين أكا فيدي صدقاس كرنتي أكا فيدي غرا فيدي بافتي ودو جارس جرولي تنيرو من ديسيو إذن المالية تماما كالرجل أكو مديرات إسينس باسو دنديسي قبينيسي صدقاتو دنديسي قبينيسي مسجد جارو دنديسي قبينيسي دين نما غرغارو دنديسي قبينيسي دين وانغرتي جلتاني أتي واتك باسو دنديسو واتك غورو دنديسو جاني حركة جلق أبتني من دايسي كجروتي خيشة سيتي أدوة انجرو النكسي لا يوجد سن انجرو سن أبدا انتهت إذن وانجدت شريعة الإسلام فيتبيع وتشتري نغرغرتي نبتتي ندلي سفتي ندليدي إسيلين ندلي سفتي ندليدي نغرغرتي نبتتي كالرجل أكديرات إذن هبا خنا لين خنتي أكديرات أنيو دبرتين إذن ما دامت عاقلة رشيدة ما دامت عاقلة أقلي قبدون رشيدة أجلتو تاتين أقلي قبدي أجلتو جزي قرتي ديمتوه واجوفا ياديتي ورسانيتي في زيادة جزي خيري تكستي سوابا قرتي سوابان دلقديتي خغرغارتو غرغارتي سوابان دلقديتي مسجد غرغارتي إذن ديسي ونسيد أوركانجرو والنسيد أوركانجرو إذن تناف وقد دلت على ذلك أموم الأدلة رجان قدان أكا دبرتين دندي سوغرتي أكا فيدي غرتي باسو خيري رتيس ورساني غرغارو فمن ذلك قوله تعالى جيش ربي قلته فإن آنستم منهن رشدا يو بيتا دبرتي تنراك أجلما يو بيتا فادفعوا إليهم أموالهم يتامان دبتي آينتون يتامان دبتي جوليم يتامات أبان الرادوي وانجو ربين فإن آنستم يو بيتا منهم إيرا كيس جرا جولي يتاماتا دبرتي كيس جرا لكيف داك جولت آية تنخيسا آينتون أين الرادوبتي جولي أبان الرادوت جولي أبان الرادوي تنبلغين يتامان من جامو نما قرتي جولي أبان إيسي توي
taamada gartee 15 hin dhaqin ta'in dhiirarraa dubartii raayis tan ballaqin tana waan jee rabbiin fa'in aanastum minhum fa'in aanastum yoo beeytan minhum isaanirraa rushdan qaceelluma fadfa'u ilayhim khannaaf amwaalahum horii isaanii khannaaf والمرأة داخلة في هذه الأموم جان علماء والمرأة دبرتين داخلة في هذه الأموم أموم آية تنخيصة نسيت دبرتين مش يون تنيو أبان سيدوه هوري أباي سي كجرو ترك خان تب ننجرو مش يون تنكمل لالن مش يون تنغرتي هوري أباي سي نسرافتو لالني إيغا سي فوراني أرك خان خوني هوري أبا خيديدي جبي فردو فيدو تدلقات جانين فيتوتي دلقات جانين حركة خان تنف وانجان المرأة داخلة في هذا العموم على الصحيح من أقوال أهل العلم ومن قال سوى ذلك نمني تناءلت تقرتي جلن سينتجي قوله تهاكم بلا دليل يجسا رقاقرتي دليل ملي كما قال القرطبي في تفسيره إمام القرطبي تفسير ساكس تكزجي dubartiin jala seentii jee dubartiin akkuma dhiiraa dalagatti akka dhiiraa maallaqa baafti akka dhiiraa waa bitatti akka dhiiraa waa gurguratti akka dhiirtii gartee sadaqatti akka dhiirtii masgida jaarti siyaa galtu warri gartee warri dubartii fuudhee eega fuudhe booda mindaa kee akka jirutti na harka kaayin injiru wanni kasi mindaa akka jiru na harka kaayin injirtu gadaabbadhu ammaas eega wallolan booda eega inni isin biraa deemte booda yaamanii koottu as jirtii jaanii warri gariin jaarsi dhufee مالك يسين دلقت كجرو تمير كافودت هذا ظلم حرام عليك بالله عليك تقدمنا حرام عليك انيو حلال سيغود مسكين تتي ولولتني ديمت يسينو ولولتني ديمت سبرا اتي بكيسين جرتو دفتي تمتي وني اتي ريال الراغورتو فنجرو سيغلينو بين حرام كسرت تاتك اوف بيخ حرام كسرت اذن وكذلك فإن المرأة داخلة في أموم النصوص التي وردت فيها التكاليف الشرعية بلا فرق قادان باني وان ديرتي دليدو دبرتين لين دليت سيقول وان ديرتي دليدو دبرتين دليت وبين الرجل إلا ما أخرجه الدليل ومن الأدلة الخاصة رجان دليل جيرو رجان جرت التي تدل على أن المرأة داخلة أي ذمية مالية غريسي مستقلة قبين يسي قرتي أكفيتت خير ربها فجون دنديسي دبرتين ما دليل رجاء يسافي الدن جتشومل دبرتين قبين يسي وان دلقت سيلي وان دليتو وان دلقت باسو دنديسي باسوني دنديسي وان فدرت نعم دنديسي ما قاله إمام البخاري في صحيح إمام البخاري كتاب ساغيس وانجي باب هبة المرأة لقيفت وجلت باب هبة المرأة لغير زوجها باب جي بلبلتنا ويتقسين هبة المرأة سيقول هبة المرأة خنا غرتي دبرتين كنتو لغير زوجها جار سخنتين نما جار سنتينيف وإيتاقها قبر قبض بلسوم سودان ديس متى يزيد قبر يسي بلسوم سودان ديس ودو جار ساني مريم إذا كان لها زوج وزو جار سقبدو فهو جائز إذا لم تكن سفيهة فهو جائز وزو جار سجرو قبر يسي جرجو بلسوم سودان ديس وزو جار سجرو نما براتب صدقات سودان ديس ودو جار سجرو إذا لم تكن سفيهة يوغو وانتين توري إسرافتون تين جارتي أوري إسرافتون تين
أجاي كجولتي إمام البخاري نكنا بابا قد تك دبجون دنديسو تك وطبي باسون دنديسو أدو جارسي جيرو صدقة جودن ديس أوسو جارسي جيرو قبريسي بلسوم سودن ديس أوسو جارسي جيرو مالك غرتي خيري ربا سودن ديس أوسو جارسي جيرو ورساني غرغارو دن ديس قرسي جلو إذن وانجي ربي سبحانه وتعالى يو إسين غرتي قواتات ولا تؤتوا السفهاء أموالكم يجر ولا تؤتوا السفهاء أموالكم يو إسين قواتات وري إسرافتات جارسي أوركو دنديا أوري كيسين إسين إسرافني أوركو دنديا أوركو دنديا إذن ثم ذكر إمام البخاري أجاي كجولت ثم ذكر إمام البخاري ندبت ما دبته ثم ذكر إمام البخاري الحديث كريب مولى ابن عباس خنا يلفت حديث قرتي كريب مولى ابن عباس حديث خنا قرتي بابا جي خنا يلفت بابا خم جلت بابا ريفو باب هبة المرأة لغير زوجها جارتين جار سمالي نما براتي صدقة جدن ديسي جارتين أصو جار ستينم نه قبر بلسون سدن ديسي حديث خم جلفت حديث قرتي عبد الله بن عباس مولى عبد الله بن عباس مالجي أن عبد الله بن عباس رضي الله عنه أن ميمونة بنت الحارث ميمونة بنت حارث رضي الله عنها أم المؤمنين أخرجته أنها أعتقت ميمونة بنت حارث قبر يسيب بلسوم ست لقى يجولت أدو رسولة تنمين أدو رسولة تنميني قبر يسيب بلسوم ست ويتخنى أنها أعتقت وليدة قبرتي يسيب بلسوم ست قبرتي يسيب تبتي بلا جرتو أتي بلسايتين فيتو قرقرة جدن ديس أتي بلسايتين سيقول ويتخنى ولم تستأذن حيما فلن النبي صلى الله عليه وسلم أبين يسيرت حيما قافن ولم تستأذن حيما رام فلن أين يرى رسول الله صلوات ربي وسلامه عليه فلما كان يومها قويا مرويسي قويا ترايسي وفي إرقما ربي بربلو ديمو مالجتين الذي يدور عليها ترانيسي ويتقيس هل كنسلا رسول وفي بربلو فيه قالت وانجتين أشعرت يا رسول الله يا إرقما ربي سأتي بيتين أني أعتقت وليدتي قبرتي دي يبر بلسومسي يا رسول الله يتين بر قبرتي دي بلسومسي وإذا قيسيت شوف لال قبرتي انتوك أبين يسيت فيتوني قرقرتي فيتوني بلسومستي قال أو فعلتي أي دلائدي كس جين إيه دلقيتين أكس دلائدي جين إيه دلقيتين قالت وانجتين نعم إيه قال وانجي أما إنك ويأسو جينتي لو أعطيتيها أسوخنتي أخوالك أبلينك تيف سلاخنتي أكم سلاغاري كان أعظم أجرا سلا سوابا قدارك تقبرتو مدينة فوتي سلا أبلينك تي خنتي أبليسكي تي خنتي سلا غلطة قدارك خلاص هذا هو ابن حجر العسقلاني مالجي عالمني قدان خفة الباري قرتي كتابة إمام البخاري دا شرحي قولي explain قولي الدباسي إنو ابن حجر العسقلاني عالم كبير عالم قدا أمد ديدمي سديدتي فتح الباري شرحي قولي هذا الكتاب كتاب خان دلي خنجة خيني شرحي قولي ابن حجر العسقلاني فتح الباري خان خيست وانجي كتاب خان خيست وانجي قوله جتي إمام البخاري لا باب هبة المرأة باب هبة خنون المرأة دبرتين سيقول دبرتين لغير زوجها نما جار سنتين في نما براتي خنون أو وإيتاقها إذا كان لها زوج أما اللي بلسوم سوكا دنديس ودو جار سجرو قبل بلسوم سوكا دنديس أي ولو كان لها زوج أصو جارسل لك أباتي فهو جائز إذا لم تكن صفية ندن ديما صدقات كان نكدن ديسي قبل بلسوم سودن ديسي أدو جارسي جرو إذن
isi warri gartee dubartii dhiirti teenya ta gartee dubartii qabeenyaa jecha fuudhu qabeenyaa jecha dalagaa jecha maallaqaa jecha ka Afrikaa jirus Ameerikaa jecha Kanaadaa jecha Awustiraaliyaa jecha Awurooppaa jecha feetu isin guddoo taatee isin xiqqaa yoo ta'e Ameerikumatti baanaa maalirra kaan achi dhaqaa itti taphata sigalee isiinis akkasumatti ta dubraatis inni achi dhufee Ameerikaa dhufee isii fuudhee kana dullacha maal itti godhaame achumatti haa ba'u achi baatii jalaa deemti warra airpoortii irra duraa fudhatanii jira mumma kiyyaafaan dhaabee dhaabbataa airpoortii duru namni biraa dubbisee dhab kutaniin airpoortii irratti irraa fudhatanii jira هذا كل أمر الدنيا دنيا جلالتي لقوان جرت لأجل الدنيا إذن ورّي قرتي دبرتي فودي سيقالي مالك آيتش فودي ديم دلك ويتواني سندلي دي رافت عبودة قرى دلقا كنينيات انجرتو لقاني سيقالي أسي وارا دلون انجرتو دوكي كنين لقمس انجيرو نكنا مالكا جباتك كغرتي ورت يربو تنديسو من الذي قال لك بالله عليك اينيو سنجي مسكينة كما جروتي ريالكم سديكم لموان سندلي دي الرالك امسير رافو دي بافدو جان دي مدلقي خطو وي أجائبة أليس هذا ظلم عظيم ظلمي أجائبات وهذا لا شك في ذلك دقيقة جولتي وان فيتقروا دنديسي مالك سيدين يا أختاه سيه تنور إنكو جرتو تكسيه تقرتي فوتي تخنتي سخالمتي شنشلتاني دمت تقرتي كجرو ترك خيسو وهي ديوسة ومن بيتو ودوري ساني ركو جرو ودو تسيتي فران دبني ودو تسيتي فران أفني ربما توني وفتاو دريا في وني ونقبتو إلا قرتي خشينا غيس واتلقوا ملي إذن هكذا يقول إمام البخاري ندن ديما أكما لك يسي أكا فيتتي فيتو مسجداف فيتو مسكيناف فيتو كفيتتي بافتي إذن وان جدوبا وقال الشيخ ابن قدامة رحمه الله وظاهر الكلام أن المرأة الرشيدة دبرتين قجلتون التصرف في مالها كله بالتبرع دبرتين قجلتون دبرتين قرتين أجيا مالك يسي أكفيت باسو دنديسي خير باسو دنديسي دور كندندو يارسي دور كندندو خير رب بافجو دنديسي صدقاء خنجو دنديسي دور كندنديسو ورساني تي ارغو دوركا صدقاء خنجو ديسي صدقاء مفقو ورساني تي ارغو دوركون حرام عليك بالله عليك إيسي يوا دين بينس بردو ولن زلمنا ولن ميدنا توني ميدا تليفونا شابا توكو غرتي تخنن تليفونا غابي قبا هذا دبسو تنديسن أبا دبسو تنديسن هذا إجرام مجرم مارة هذا لا يجوز جالت جبتوس إذن وهذا إهدار روايتين عن إمام أحمد بن نومبلا كسجي إذن ديس دبرتين أكفيت التهوريسي كيريرت مسجد أفس مالفس باسو دنديسي وهو مذهب أبو حنيفة وإمام الشافعي أكنجان وابن منذر ثم استدل إيجا سني دليل الفتح دلي علماء هنا كسجان ثم استدل ابن القدامى عالم كبير وانجي دليل فتح لقول الجمهور جتشقرتي جمهورا فرتي ولنا قوله تعالى جتش ربي قلتي فرناجي فإن آنستم منهم رشدا فادفعوا إليهم أموالهم ما دام مش إيونتون أبان الرادو دبرتي دا ديرا كيس جرا دبرتي كيس جرا والربان رادو يغن دبرتي ودادس هودو مش إيو يعني أركخان هوري أبا خيتيو أكا فيتم مش أونتون فيتو منان جارتي فيتو ستقا خنتي فيتو نيقر قرتي
فيتوي بتتي اتنقدتي هذا هو أكسي قرصي كلو قتاي نمرة قتاي إذن وقد ثبت أن النبي صلى الله عليه وسلم قال وانجي إرقما ربي يا معشر النساء جي إرقما ربي رقاي كجولوت دليل برا رقا برا جكسي رقا برا جكسي ممكن يدبين جبدو رقا برا جكسي وانجي إرقما ربي يا معشر الشباب يا معشر النساء جي يا جماع دبرتينا تصدقنا صدقات داجين دبرتي كجر وليك أبيتي موادرة رقل سيقولي دبرتي كجر وليك أبي موادرات تقولي يا معشر النساء يا جماع دبرتي تصدقنا صدقات دا فإن تصدقنا صدقات دا ولو من حليكنا كباب دوتي وان جين تصدقنا جي يا معشر النساء صدقات دا يا جماع دبرتي صدقات دا فإني رأيتكن أكسل أهل النار إذا قد داخل إبدا خيزتين سنر كيسا تقدع مالي في بدا سنة قبت إلى ما يميف يكفرنا جين نكفرني جين أيكفرنا بالله ربي كفرني لا جين يكفرنا العشيرة جين لك جين جيرين جارسات تكفرن ويكسرنا اللعنة قبت إلى مدام ماس تدرى جيرين جارسات كفرن جارسا يوم تكوانا قوتي تكا سبيرا دوفي إنك إمالي ما يرك تكا وانا قوت هكذا تقول يكسرنا اللعنة أبارسا قدسن أبارسا قدسن دوبرتين إيسا أبارسا إيسا جارسانيس يوم تكا وانا قوت يجان ولين سيغودا أولا يوم تكا وانا قوت طبيعتي سنتون قتا إسنيس وانا كنا يتني فينا الآخنا قال دوب رسول الله الإسلام وانجي ولو من حليكن فايا خيسن الله إلا تاتو صدقات داجين لا كيف داك جولت يا جماعة دوبرتي صدقات دا فايا خيسن الله إلا يوتات بلال ننسول عن كيسة ديم جين بلال كيسة ديما أمرتي دب وانقرات دب وامرمات دب خيست جارسان مريتني لقى يابا ممكن يجاك سجولت جارسان مريتني غافس دابو يا رسول الله جار سخين غافنه ديبنا جاني كس انجن قتاي نمره قتاي نين صدقت هاسدقت هوري خيتل رامو يو صدقا برباد دي ها سيمريت يا بافتو ايا خيدو بانين باسين هوري سي قبين سي خدلغتو صدقا رباسو دنديسي هنو وان غرا خسي خنجو دنديس امرتي سي خنجو دنديس خمورما خنجو دنديس ديما جار سخي دندفا غافداتي دب خيسا غوران جنين دابو جار سخي غافنا ان جنين داغاي كجولت يا معشر النساء تصدقنا صدقدا ولو من هليكن فاي خيسن الرأي تاتو صدقدا جين اينو جان رسول جان صلوات ربي السلام عليه اذن هذا لهم التصرف كفرني قرتي باسو دندين واتته زينب امرأة عبد الله بن مسعود كيف هدو عبد الله بن مسعود صحابة عالمة قداني بيتن عالمة قدا عبد الله بن مسعود يجون نما عالمات وان جيتي زينب جاني جارتي عبد الله بن مسعود هاتي منا عبد الله بن مسعود تجار هاتي قرتي زينبان جتشو زينبان هاتي منا قرتي عبد الله بن مسعود اسين تجارة وان جتين عبد الله بن مسعودين يتهاما منك يجير تخنرتي صدقة موسرتي صدقة يتين أبين يقبتي أكاسي كجولت ورقرتي دبرتين كانت مالي الله كان بافتو حركة جلق أبدي وان زين دليدي كجرو ترافرت توني فاشنا عاري أتقفد خوني فاشنا أتقفد حركة جلق أبدي قرتي رافرت تخون فاشنا أتفد يا معشر النساء تصدقنا فإني رأيتكن أكثر أهل النار يا جماعة دبرتي صدقدا جاء الرسول الإسلامي ويتا أمرتي وانقرى خمر ما كيس الدربي تجار سخين يام مريان ننجن رب قراني كيس الدربن جارتي عبد الله بن مسعود رضي الله عنه يسيل رضي الله عنها عبد الله بن مسعود وان جتين يتاما منخي يخنا كيس جرورتي صدقدا موسرتي
أنا رت اللي صدقان الرجع التيجين عالما مني بيخا أنا رت الرجع التيجين صدقان مين قافد الرسول قافد صلوات ربي السلام عليه جتين أما بيتها جارتين جارسي شيخا جارسي أو شيخته إنا من تبيه شيخ بلون قافد دايت هكذا تقول ديم قافد جي رسول الله عبد الله بن مسعود ديم قافد جي رسول الله صلوات ربي السلام عليه زينبان هلا فتوى قافد شوف بلال ولا رتا بلال من رباها هلا رسول رتا زينبان لما دفع وان جتين زينبا جارتين عبد الله بن مسعود زينبا جارتي عبد الله بن مسعود يتين نميني رسول غرتي فتوى كنا نغافد يتين ولارا سينو فينا جنان برول سينو فينا ناني وان جانين بلال زينبا جارتي عبد الله بن مسعود توغي نميني زينبا رجيني جين كنا دوبا يا رسول الله زينبا فان سينو فيرني جين زينبا لم ايو زيانب جين رسول الله يسو تاري امرأة من مسعود جين لأنه رسولك كجيبون توقع كجيبون توقع يساوان جانين أنا جارتي عبد الله بن مسعود تونا نمين اتمان ورسينا أيو الزيانب جي قافتي أنيو رسول صلى الله عليه وسلم عليه بلالين تبي زينبان جنان امرأة من مسعود جين جارتي عبد الله سينا جين نسينا جزي ورسينا من يمالي بدفتن أكنا يا رسول الله قبين خير راين صدقات شوفدا يتمام من خياس نجرتي جارس خيالي رمان قبو إتين صدقات دايتين نعم جين صدقات دو جين جارس خيالي أكسد دفتيت خنتيف عبد الله بن مسعود مالي أسكني ماري إمين لا إيرتين يتاماو فيد واني سين من داباتي طب كوتشيزي فدو من التجارة فدو نياتا فدو يجب سديد على براتي تباسا هكذا يفعلون هذا ظلم عظيم ظلمي شكين قدين ظلمي أجايبات إذن ربي صدهد إسرين لين دبرتين جب يفدو أنكي لفاتي إبدا قبتي مادياتين داراسي قوتي هلاقمتي فيدي جزي أركا خيسوه إفي أركا قورتين باس كنا نقولني شيخ ماري نقولني شيخ كنا نقولني قافان جالا دوتا خنيفي وان جافا جالا لا خنيت جار سخيسا نماس وان قرتي خنيتيف إران ديبين أتلين أكنا ما قرتي حق إساني بيتامي حق قرتي حق إسان ديبيه الرابيت دبرتين أتلين ويتا أرتي تخني ويتا قرتي جالت تخنيتا ويتا جالا لا هور اتي ريالكم سدي كما أفر دولاركم خنيتيف كما لما فافرود دتين ويتاني يجب سديقو يا إساتي أرتي ناخني مالك إنجير ونكسي نمني قرتي وانتك جيفتي نما خني جار سخيتي جيفتي خنيتي ديبتي أسنالين انجرتو أكنا ما أكسا قرتي الرابيت أكنا ما أكسا ليس لنا مثل السوء فكيني بدان نوفنتاني جي تنافوتني اللين إرقا دوبرتيتي تدوبرتيتي نيانجن قطاية اللين خنيتي أو وقت لكسين تكسن ودو جارسيني خاخي جيرو يو خنيتيف وأما ودو فريندوم مارتي وان خنيتي غافا كنا والجالنا أكنا تيغرتي ماري مالك خيه نفوت جيني خنيفي أكسيتان كبيرا يرومي هايا كبيرا يرومتي ما خنيتاف دران نفوداف خنيتي في ميري أجابسته سيغلي أجابسته خوته وانا كنا انغافتن درانو تخنيتي يوخان أدبان قدوم فدو مالك خيه أدبان قدوم فدو جبي فدو هو براديس أتلين فاتي إذن تنافو دوبا ورمو دبرتي تنا جارتي ويتوجه اللولي عد ديما واني سنقبدو رفيتو مي مالك الراقورتو حرام عليك هذا لا شك في ذلك حرام عليك نمني حلال سيقول انجيرو سيقولي واني سين لفاتي في الدي الرافرة ننديش فسأله دوبا عن ايوان جين امرأة عبد الله بن مسعود زينبا أول سنتي قافت رسول صلوات ربي السلام عليه امرأة أخرى اسمها زينب سنلين فسألته عن الصدقة قافت رسولا هل يجزئهن يتني دندما أن يتصدق على أزواجهن جارسخين يرى صدقة جوني دندما وإيتائهن لهن إساني فكنو جارسخين يا صدقة جون دندما جارسخين يتقرتي واتخنو دندما جاني قافتن جارسي زمنا مو الرافورة زمنا دركت الرافورة أينو على لك قديف
من بين قافدا هكذا أدب قولي تقرتي ولين قرتي جرات شوداف إسي اللي يود ليدي إن اللي يود لغي إرادو بنسان اللي إسي يود لغي إسي اللي يود لغي إن اللي اندلغي مصروفة إني باسوس يوج إنك غرغارت تكسن يوخان يو غافا نخا قرن شرطي قرن إرادو بنسانيس اتقدم نالان هنديف نسان اللي دا سان اللي هنديف إذن دوبا وهكذا دوبا كستي رسول صلوات ربي السلام عليه هيا في إذن ديسني جين قرتي أبا منا خيسني رسدقاتشو إذن ديام لابد أن يتفاهم يجو الزوجان إذن قتيانو جارسا جارتين أكادات والإنجرات نرد وليقلون برباچسا ولا بد للزوج أن يحفظ حقوق زوجته جارسي هكا جارتي إسا إيهو جارتين هكا جارسي إسي إيهو ويتا جارتين نغرتي سلام نسي إراولي فورم أمري جارسا يونغون جن يون أمني سلام ما سجودي جارساف سجود ويتا كان ينهم نو إرتي لأني قمت دي ويتا مونو دي تسانيهم نو وان دلني فين كبن هكا نغرتي نما يوفوك غافا كسر دبتن وان دلنتون قبدو غافا مو دلاتنا أكنا ونو شيخ راي نوراتن خف نغوتي نغبدي سيلي إبادان سران كي بلمت ميلا سادين جنة سنت ويتا جنة تيم نمو نيكم مدى مريكاني برغا إلي تناسو الفجاسي سيلي إموشن وان تاوي فين بيخ غافا تسار دبتنو إني درو غرتي أو وخاس غافا درو أو وخاس لا انتو كسن حقني سيدي ساكا سيدي حقني خيتي لين أكا خيتي حقني سيدي سيجي أكا خيتي لين ني أكام حقني خيتي ني أكام حقني سيدي سيجام وكام هذا هو كم تصبري سبا دبين جب دوبر دبين جب دو نمر كانا قويا غرتي أبو غرتو يتبر داي يا غرتي لكير راغاس قويا غرتي نتي إسان دوينيس إني نمر كانا دوبا قويا غرتي إسان دوكي تخام شيك تيجي خون سبو نربو باسني فاي چومر afan kabadu tu usi jakasi wan takasira timbo bani hadisa sirabbo ba hadisu ma tikum kam ne kana khasirabbo bo gart mala nuti mal sinjen hadisu ma sirabbo ba hadisu ma yachu idan wala budda lizawj jarsi ay yahfadha tisu qaba حقوق زوجته حق جارتيسا ايغو قبا وقد صح في الحديث حديثة صحيحة تجر عن أبي هريرة رضي الله عنه قال أن النبي صلى الله عليه وسلم قال وانجي ارقم ربي إني أهرج عليكم حق الضعيفين أبوي سنين كخاسا حق ضعيف لما إيقدا إنيو فين يا ترى كم جاب الرسول الإسلامي لا شريان إسلاما دبرتيني ميت ورجو ويسترني وجه أمريكا وجه أوروبا وجه أستراليا وجه كندا وجه أمة مجرمة قرتي لا يعرفون ربا ولا رسولا هكذا يقولون إساني وجين شريان إسلاما دبرتي ميت شريان إسلاما مرقى دبرتي نيت من الذي قال لك أين سنجي كتاب 5 ربانات أي كتاب قرأت كتاب وسترنيمو كتاب ورم مجرمة ومن بينمو تقي وانجو رسول الإسلامي أهرجكم إسنين كخاص أيها الرجال يا ديرتين أهرج عليكم حق الضعيفين حق قرتي ضعيف لما تيسا ديرو ضعيفني لمن أنيو اليتيم والمرأة الله أكبر اليتيم والمرأة دبرتي في يتهما قد حق أساني فرا حق أساني أنا مخجي رسول صلوات ربي السلام عليه صادق المصدوق وما ينطق عن الهوى خفر الناس رندبن إن هو إلا وحي يوحى وهي سمي تبوتو إنيو رسوله صلوات ربي السلام عليه أنا متي إرجم ربي جاء إرجم ربي إنيو جاء خالق حق الضعيفين مرجعرتي يتاماتي في دبرتي إيجا كنقولون هذا شريعة من شريعة ويسترني دي ديمقراطي ويسترني تخجبدو تنا كجبدو والله كجبدو أكبر سياسة الدين وسياسة الشريعة
وسياسة الرحمة تنا سياسة سريرة سياسة رحمة إيرافيس غوت سياسة رحمة دوبرتيفيس غوت سياسة رحمة تلافيس غوت سياسة رحمة جولتك أوفيس غوت سياسة رحمة نما قدافيس نما تكافيس قداتك كاغوت سياسة وسترنيتي متى دوبرتيفي سريكو فول كافتو سيغلي دوبرتي اللي مرغساني دي وجرن جارساو جولول كيساني دوبرتي ميكا جارسا ملي تتاو جر هذا هو ديمقراسي دوغاس يعني this is democracy this is America this is Europa this ودوبي توتي خلاص مودي جتيافت مودي جتيافت هي this is America it's not Africa يتين كوني أمريكا أفريقيا متي سيغلي سيتا تدمي سينتا ندم بافدو نسين جتو خبات تسي بافتشيس خبافت زيرو تاتي دوبا سيغلي زيرو مني جوني بيتامي زيرو أكس تاتي أفت إذن دوبا وسترنين دوبرتي وان تكنغوني في نمي دمالي دوغان سين وان إسان اتخاك ننتر دوغان سين دوبرتي نمي دمالي ومان غونيف خيسام مرقا دوبرتي دي في مرقا جولي دي في مرقا سريجان لا شريعة الإسلام مرقا نميو ايدي مرقا إيرا ايدي خجولي ايدي خدوبرتي ايدي خجارسا دي في خجارتي منقودو في شوف ايدي هذا هو سياسة الرحمة دير رحمتها خنا ميو الكتيس خنا ميو الكتيس شيخ سري في دوبرتي نور مرقا كبا مار سي جلدين نو جلدين سينجي ديمقراسي خجيبا ديمقراسي باطلة كفري هذا لا شك في ذلك لا شك في ذلك أكسي تنافو أكلت دوبرتي الدو صبني you have a right جانين مرقا أبدا جارسي كنا مريتو كبا أتي مرقا أبدا أتي كنا تاتا أتي مريدا مرنا جايبا جرا كيزي يسين أمريكا ربجتي غسنتي تيا مرقا جايبا كبدا تي جارسي كنا ونما نكالوكو تيسي فلافل تنجرو كلا قدو غنما بي مخيناتي خافدو مخيناس بيتي خلاص ريان تدليدي ايو فوق ايجارو جرتي هو ايسا فدني فوق ايجارن ايسا جرا مالين لفتتا ماليني هيغا ايو فوق ايجاروي اكنا دوبا غرتي فاتي في مؤمن اكنا درت امبسني جارسا دوركن غيزي اني دفه تكو جلاتي سي خوتي والفودن بادي بود خوتن باتي جابو ده هنجرتو مغالا كسي او سندوبا هكذا خربوا البلاد والإباد أكنا خرابا أكنا تدارا قدن سيقلي إذن هذا خراب البلاد توني بيا بليسو توني قرتي جارس بليسو جارتي بليسو إلمان بليسو وتجارس جارتي والمفينة إلمان اللي والمفنن إلمان اللي قرتي غاريرة قدتن هكذا يفعلون الغربيون أكسد لكن اليهود والنصارى لتتبعون سنن من كان قبلكم شبرا بشبر ذراعا بذراع لو دخلوا جهر دب لدخلتموه قيل من هم يا رسول الله اليهود والنصارى إن يريس لا يهودا في نصارى ملئ والرئيس سنة ساني جلدي متيسن والرئيس تركان في الجلدي امتن ويتشد هجاب دربيتو ويتشد كخوفو تشيكا كوتشيسي this is this is fashion sinja sigale waran silena chiga gakute butanti ngubarra mulati khofon da hasan jirti iraga bute wala ka ga bute jirti khofon chiga dit sinja olde mi khofo eten this sinja ya akhi bila kamer kabar warra khana wara dur garte sigale gafa gorni sani garte kasi qabani demenin gafa slave trade idan khuni duba mirgi garte sharia islama كرسول صلوات ربي السلام عليه جو كدبرتيدس كديراتس ايغو خاصة الله لدبرتي ورئيس الإسلام مارت ولوف وانجي أهرجكم زيله أهرج عليكم حق الضعيفين حق أغرتي ضعيف لما ايغا حق أغرتي تاماتي في حق دبرتي ايغا أنا جي رواه ابن ماجه وابن حبان ابن ماجه وديسي حديثا ابن حبان وديسي إمام حاكم وديسي وصحاه ووافقه الذهبي وحسنه شيخ الدين الألباني حسن قولي حديثا ونلاحظ أن النبي صلى الله عليه وسلم قد قرن المرأة باليتيم
يتا دبرتي في يتاما بكتك فيدي لا لا وبلين لا لا تخجرتي دبرتي ميتو لا لا تخجارتي تيميتي كما ليقوت اتق الله ربي صدادو ربي صدادو جارتي تيجون وبليتيتي جارتي تيجون هبوتيتي جارتي تيجون هدتيتي كهذا الله كوبليتي الله كابوتيتي كدادتي الله قبرامتي قبرامتي أتلين أختيتين مؤمناتيس وبليس غيرون جارس غيرون أكو وبليس غيتي الله أكا أبا غيتي الله أكا أبا غيتي وبليس غيتي رامة غودتي رامة غوديف كمالين قولي نتيس جارس غيرون إذن دوبا حق نيغرتي دوبرتيدا كانت تيغم شريعة اسلاما خيزت حقني ديراتي سكسي ايغم اتي حق ديرا يوني دوبنه نغاني وفينا حق اتي قبدو جارسا حق جارسي قب دوبنه نفينا هنگا غرتي دوبرتين تك امري جارسا يون غوني سلام نسيران قبل ويچو مالتو سيا فمي اتي يا آدم كي وني سيا فتك كنجرو بر اكنا مرغا خي ايتي شريان اكنا تيتي غافا غرتي دوبرتين تك مرغا غرغافا امري جارسا ديدي سلام نسي إرائن قبل مجاچون مال جاچو غايا مرغيسي ايغميچو غايا مرغيسا ايغميچو دوبا هو غافا مرغيسي را دوبنيو وني افان تولتوف مالت يقولي وني افان تولتوف مال تنافو ايغچو قبدايچو ايغچو قبد ايغدو غوتا كان اوف ساكسوت أكس إخواني دبين هكذا أكس إن شاء الله نجامي سأخذ لما إن شاء الله سمرت سير رابا وني أفي شرطي قرتي جار سيارتي ولين قدن تيو قرتي سيني استدلق تتاتي إني لين كدلق تات جار سغرغارو چنا غرغارو ني قبدي مون قبتو iradu bana sanille sigale akka isir ramata gutuf ramata hanu godo yoetan isinif godo ramata san inshallah yo rabbi je guya bira radu bana o jazakumullah khair jaza warri gafi qabdan daqiqa sodomif immo isinifin bana wan kana radu bada wan biradisa khale topika arkanu baftani khale amma wan kana rati dubbatan ومخلرت نمني هذا أبو دب تايجو إنتاني كذت يوخان أني ممبن يوخان نديس يوخان ديسو إمو يكتديسيو يعني برمبا فرق نساني غافين غافتنا يادا أسر ركنا أيه أكاسي السلام عليكم. السلام عليكم. وعليكم السلام ورحمة الله وبركاته. يا دخل مرة بربانا وامبرا انجيرو بيتي غافين ويان غافي بشبشي إن شاء الله يا دوهنا الرتي. أيه غافي غافتي برباده. يا دخل الرتي وان كان لالشي سورتي غافي غافتا كسيمي إن شاء الله. أكاسي out of topic in cable لو بيتي topic على cable. أيه أوفي تفوفت. شيء واي قناة قتي أما واي ملقا كنا والقفتني فكيني في يسرى إرجع ملقا كنا إني بلسه أنا تبغى سني مو إيجاسي ملقا إرجو فيه كخجة بتاعته أدو عندك ملقا تيرجع ملقا سنياته إيجاس بوده ملقا يون إرجو في دي كسيمي غافين إيه أيه
sanirratti janiin irra badeetiniin yoo anillee bilbilaan irratti bilbiliin jedhee anirraa hadhaa taate rakkoon yookiin diliin irra jiru maaltu jira ana. Maallaqa kee ati achitti gartee baankii maqaa isaatii walii qabu jirta? Isumaa erge jechuun isumatti ergiteeti inni yookaan mana anjaaraa inni wayiin godha akkasimi moo ni nyaate? Laa wayiin hin goone hin balleesse. Waan adda addaatitti itti fayyadamee balleesse. Homaan wanni godhe tokko hin jiru. Duboo ati maal jetteerre? Maalirraa nyaatteetteen? Ani irraa dhaabe birrii sirratti hin ergu irraa dhaabe ittiin qamaa shiishaa ittiin dhuga waan ta'eefiyyuu. Kanaaf irraa dhaabe mallaqa sirraa hin ergu jennaan narrattuu hin dawwalinii bakka kanaan jedhe jechuudha. Ati masruufa malee cinatti waan biraa ergitaaf eegaa? Waan biraa maallaqa biraallee irratti ergita? Akkasii duraanuu ati masruufumatti ergi malee waan biraa maallaqa cinatti ergu san mirga keeti yoo ergiteesi ergu yoo dhabdellee mirga keeti yoo immoo waan inni nyaatu fanaana masruufa ergiteef uumaa rakkoon qabu. Akkasi masruufa ati mita masruuftu silaa isaasi masruufa akkasi. Baay'ee bilchaala gaaffii biraatiin gaafachuu danda'a? Gaafadhu ayyee. Horii maarii kana horii maarii na duuba gurguree. Horii maarii? Doonaan gaafatiin jechuudha. Innummaa immoo? Taanaa mita jennu kun haya. Gurguree ka jedhalleen umarraayyuun oolchinee birrii sanillee gara inni godhen beeku kun hoomee akkamitti ilaalamu? Dhorka haraami wanni inni nyaatee haraami. Horiin maarii horii keetii tuqamuun qabu. Yoo ati hayyamaan kan niteef malee wanni inni nyaate haraamii mamnuu'a deeyni irratti taati san qofatti akkasi haraam alayhi. Inshaallah. Akkasi. Waalaikum salaam wa rahmatullahi wa barakatuh. Jazakumullah khairan. Ayye. Assalamu alaikum. Waalaikum salaam wa rahmatullahi wa barakatuh. Nagaa kam fayyame? Alhamdulillah. Wallahi ustaz inna rabbi jazaki khairan faqad wallahi yulena wa akasa yadawra fi nawatati ya dabarayda faafani waytani. Akkasi. Allah jazaki san jannata asawha inshallah tinule rabbi nama hakka jarta fi ekata rabbi nawatati yajaba da salma wallahi nashanu da ustaz kenya wallahi du'i ikra manne yira. Akkasi inshallah. Akkasi namayyu aqayu. Inshallah wala jazanke san jannata Allah tanuma sin yetu sen de akanu ran namne wala ni dam sakin san kan jazakumullahu khairan. Inna gesani ustaz. Inna. Akasa obreyan enalle wallahi warra bulti zarate abulle wallahi rabbi no haga jel warra wa heddu tijaraje sura yetti manuma manan qabe amale wallahi rabbi no haga jel. Amin. Itnu da ma sin injil rabbi no haga jel inshallah hunduma kinna yu kadiralle kadubaralle. آمين إن شاء الله قالتهم يا تلين جزاك الله خير جزاء. السلام عليكم. Hello. أيه. Hello. نعم مين دقيقة؟ السلام عليكم. وعليكم السلام ورحمة الله. أيه. السلام عليكم. وعليكم السلام ورحمة الله وبركاته. السلام عليكم. وعليكم السلام ورحمة الله وبركاته. Hello. السلام عليكم. وعليكم السلام ورحمة الله. السلام عليكم. وعليكم السلام ورحمة الله وبركاته. مين دقيقة عبر؟ دقيقة. إيه. أكيد مجيو تكاتو أصو جارتي نما. أيه. أصو جارتي نماتي نمنين ديركتي أبدوبة نخاغو داتي. أيه. جارتي سي ديبسا چون جرتي آيسي سنيوارك. duraan jaartii namaati nama biraatu gartee isii fuudhe halamada karaa kanatti dirqiidhaan fudhaniitti amata lama dhabamsiisanii ammaan tana isiin jaarsasii harkattee jaarsa dawwaltee jaarsi naa gaafadhu naan jeetiin si dawwal fariyaadhaasa
هاي جارسي ما دام نيخنين جارسو ما برد ديبتي جارسو ما برد ديبتي ندن ديس جارسو برد ديبي ويخي ندن ديا يو حتى نمي براني خا غورتي وندن دو نخان باطل نخان تنافو جارسو برد ديبو ندن ديس يكا جايبا دن ديس godhatani karatti amata lama kuno dhoysanii kuno amata lamatti amma harkatee mee obboleessa keenaa gaafadhu naan jeetiin si daawwalee bas. Ni danda'e deeffachuu danda'a. Diliin irratti hin deemtu isa. Adda dhabamuu sanirra moo lakki diliin irratti deemtu hin jiru inni jaartiisaati guma takka illee jaartiisaati deeffachuu danda'a. Yalla shukran. Galatoon. Jannataan rabbi si haa kennu. Amiin. Nagaya miyaati. السلام عليكم. أيوة أختي السلام عليكم. ألو. نندق. ألو. نندق يا السلام عليكم. وعليكم السلام. أيه. ألو السلام عليكم شيخة. وعليكم السلام ورحمة الله وبركاته. Gaafiin qaba. Gaafiin qaba haadha hasasuu ni danda'ani haadha namatti daangaa kutte. Ayyoo teemo. Hin kasasan boo qabalee dhaqanii hin kasasan ayyoon kasasan dhorka akka fedhe daangaa sitti tarkaanfattus jalumaa deemii gartee onni jedhu haati gadi. Ani biyyaan baaseen kan jira. Ayyee. Ani yambaa kan jira ijoolleesiin jechuudha amantii qayyartee amantii kiristaanaa qabattee beeka. Ayyee. Suniifuu ani jechuu gaafa sun rakkinaa fi abbaan mana kiyyaatiis waan narraa du'e jechaa'u bas ilmaan yataamaan bira kaayyadda jechuudha ilmaan musliimaadha. Ayyee. Suni amma fuudhan bikkatti harka jechuudha abbaa kiyya biratti geeffachuudhaaf abbaa kiyya musliima duris kiristaana turte musliimoyte ammas amantumatti deebi. Duraanuu kiristaana islaamoyte deebitee kiristaanumatti deebite akkasimi. Akkasis deebite amma abbaa ijoolleen akkanni ijoollee tiyyan akkanni yennaan ijoollee ta'e kannuu naan jettee baatii sadi ijoollee mashruufa irraa muree ijoolleen tiyya beela jirti biyya keessaa jechuudha isii bira teessee. Irraa fuudhi lakki irraa fudhadhu ilmoo inni gafarsiifti. Jechuun suni amma abbaan daqeetiin kasasee irraa sii fuudhaan anja abbaan kiyya kuni akkamii jechuudhaan sirri narrayyuun deemtire jechuun. Kasasee irraa fuudhu. Kan kanni heeraan kanni maallaqallee hanqatti guddiste siitiin kan kanni yennaan na jibbee na haadhifu jirti jechuudha. Irraa fuudhu kasasee irraa fuudhu kasasee. Maal fenaa kasasee irraa fuudhuun jee irraa fuudhu. Nadagee hojjirta? Kalaasa mashruufa immoo ijoollee sanarraa yoon irraa mure ijoollee sana irraa bas hanqisiin ijoollee jechuun nama baatii shaniin irraa mure jechuudha amma akkamiin godharee yoomma maallaqa harkatte kadaranoonnidha dafee kasasee abbaan kee itti haaseenu irratti gartee abbaan kee waa biteefaa geessuuf hin danda'u. Jaarsa biraa bira jirti hin garsiistu bikkuma hin garsiistu jechuun bootuma hin jirtu. Ati ma viizaan qabdu dheeyxee ilaaltee deemuu dandeessu? Waa takka. Hin danda'u jechuun hin danda'u inni waan mana kiraa keessa jiraniif hin danda'u. Lakki waan isin jedhu dhagaye. Ati paasapoorri kee viizaan qabu kafiila kee jala jirta moo biraa baate? Mushkila cinqiin tana. لا برا بهيتن جرا شيخ برا بهيتن جرا قالوا دند يون أركم يفكرني قال ما ده دام سيجون ننقل جيس كرشي هربية خيسا كرشين قوج مالكي يعني قد سجولة أنا جيبيا مسرتي سادا هاي كو أماني خرنا دي أتون ما كنت تنجرا خلاص بقى بانك إذا كي خساسير رافودو أتي شوما مصروفي شرا خلاص وانقو تنقبدو بيدينا خسارة تشيس دي خلاص قافي لما جاتين سقافة دا صلاة الليل دا ساعتي مساء لما ساعتي 4 فأما ساعة بيتين ساعتي سقل فادان
كأي رخا يدي صلاة كان سوبينس نندبر أيه ألو ليندا جاي أفوفي تو سنيفو أنك سوبين جوتي خشني حتى صلاة تين صار بافين سام ساعات سجلي في الجنة ساعتين صلاة كم صلاة الليل كوني ساعات سجيتي جدي تيمو سد يقولي تسمو مدندام سابردو سان لال سان ليلي دا إشاي جا صلاة ترى إلى إشاي بودر راخاسي إشاي جا صلاة ترى إلى أدونا زانتي صلاة الليل صلاة الليل صلاة دنديس صلاة الليل إشاي بودر صلاة دنديس هل كان زا جاس كاده صلاة دنديس ساعة تربة ساعة سديتي زا سجلي لال ساعة تربة سديت سجل ساعة تون زا جايباتي ساعة جايباتي إلى أنك زا خلون هيجنات إلى أنك سبي أدونا زانة درت صلاة الليل ندنديس ساعة بريد دخاتي وما نما ساعتي سجلي نما باطلي نانجي صلاة الله أكبر الله أكبر باطلي مس هل كان زا سجلي مي هل كان جيس إيه ساعتي سجلي تين كهانك صلاة سبي ما ساعتي في بيسودي تجودا ساعتي 5 أذانا رياضين تري نعم سوما بريد دخاتي وتي 5 أذانا 4 في جنة تفادان كأربعة في جنة كلمتين كي صلاة أنك صلاة سبي قرآن قرأت ماني أنك صلاني أذان نموه قرآن مان قرآن كتبتي أكا جايبات دنديس شكين قولين ساعة بريدو ساعة سجلنا تخاتو حتى زاخر أني توقع زاعة بريدو خمتو بات إلى سنجا أجايب أمو يا أبو بات إلى ونجا مانجر نما بات ساعتي ترك بس ملين دندامو كم ساعتي صلاة نما كتاب براك أبانسا كتاب براك أبانا قرن جديد خيزت أكاسي على ساي غافي لما صدف فادا تكو تكو بانت غافا خلاص كاي ساين با غافي صدف فادا ايه غافا تشودا غاف خيبر جرو إلا يون أين أركض مالك هنكنا مسجدا نين كنا جيتي نين جسودا كرشكما أفرو إثيوبيا نين كنا جيتي نين أقوسني دعافا متأخنا جرات أبو يجودا أيه مسجدا في لما هنكنني أما خنون بربادا كم شيخ أما متشاني ونكون ديرو يروسني كنني أما خنونين دنداهي جيتي أكا جايبا دنديس دفي خني كودا وانغر تفرس سنت باسي مسجدا خنيف ندنديس ندنديس أختي ندندام أما خنوس ندنديس خن أي ربي زجافي ربي جنة أنسيها كان نيسو شيخ اللي وان برد ججبيس رفع ولا زجان في جنة فردوس انسيفاته السلام عليكم ورحمة الله وبركاته وعليكم السلام ورحمة الله وبركاته هذا قرتي تربي كفرتي المان كفر سيفتو خصصني رافودن أباني زي خصصي رافودو أباني زي خصصي رافودو هاي خطرها علمون مفسدا علمون ديم تلان مفسدا علمون ديم ملي وعليكم السلام ورحمة الله وبركاته ملي هذا مسلمات أكا وان برادي يعني إنك خصصن توني ربي كفرتي جول اللي بليسيتي أباني زي خصصي رافودو دنده مفسدا قرتي تشوفوا أركم لان أيه وبليسقية غافي قبا أستاذ أيه غافيني يو وانت متدوري كيسان كان ولين قبا نغافتني راكو قبا ميمس لاو دولت غاي غافدو أيه ريفو كزنة توري متدوري كيسان كان كيسان وانت غافتو قبا غافدو أيه مي واي أما warii nikaa kanarratti warii nikaa ka dura nikaa hidhaniif kana yoo fakkeenyaaf birriin hidhatanii jiraatanii birriin isii sun lafa jirti birrii san ammootu isima nyaadhu xiyya haateettu yoo jedheenuu danda'a inni. Birrii maarii san nyaadhu xiyyatu naateessuu jaarsaa jaanii akkas jechuu keeti. Osoo isii qabdu isii kaawwatteeti kana bichaa xiyya bichaan fidhuuti teellee nyaannaa teellee haa nyaannu yoo jedheen. Hin danda'u hin ta'u akkas jechuun. لا يجوز أكمل سانكاتي إسين بقى همسا بيشانتيري مرغسي تتايسين غرتي أتبر ماليني أتخني تيفسن خماري دا خفرجي قاميسي خسالة حلال اتقودتي أكا فيتي قوتي يو فيتي سيف كنتي يو فيتي نياتي فيتو دابتي بتتي فيتو چوتي بتتي أكا فيتي قوتي أتي وان سانكاسو ما هنقبتو تي تنولكاي تي تندورو نيانا انجيرو انجيرو اني كجي جاري أخيس انتو
kuno fakkeenya biyya keenya kuno wariin hidhamanii kaanii wariin kunniin yoo baay'atee jira yoo jalaa gurgurate hojjechiseetuma inni baay'atee bakki horatan inni rakkoodha. Inta'u jalaa gurgurachuun ta'u yoo isin ayyamteef malee laa yejuus abadan. Hin ayyamtu kaa jarri eessa horatirree haakira. Wariin kunin baay'ataa beektanii. Haa baay'atu haa horii kasiiti. Yoo baay'atee isin gartee jalaa gurguradhu isin jette naam. Yoo tokkoon tuqamin jettee tuqamuun ta'u. Booda itti horattan yoo cinqaate yoo isin atummaan horadhu jedheen harka keessaa yoo fudhate yoo inni. Haa horattu isin haa horattu. Akkas yoommoo gartee laal waan takka beek yoommoo inni horii kana nyaachisee maal godhee onni jee isilleen san gubbaa tokkoo fi kana faayoo kan ta'eef uumaa rakkoon qabu inni ka tajaajilu yoo ta'e jaarsi yoommoon tajaajillee horiin namatti godhattee isin horiin sii ka heddummaatu taate waan takka irraa tuquun hin ta'u. Maarree galtiin jirtu eeshaa mallee gaafii biraate haaluhu. Ayyee. Gaafiin fakkeenyaaf mata biyyaan baatuun kun hin dalagaa jirti isiin dalagaa yoo isiin dalagattee fakkeenyaaf biyya koyeetti jennu diinaara 1,180 dalatti kan irruma hirreegee inni gaafa guyyaan ga'u taksii qabatee dhaqee irraa fudhata yoo isiin fakkeenyi birrii shanii keessaa baafte akka goota jira isii du'a wanni kun akkam. Inta'u waan kana silaa boruun irraa dubbachuu kee dhagaisi na dhageeffadhaa qajoollotti na dhageeffadhaa miciyyoon tun diinaara 150 harkatti haa jennu ji'atti diinaara 150 jechuun diinaara 100 jechuun maallaqa Itoophiyaa 10,000 meeqa sigalee maallaqa guddaa ji'atti wanni miciyyoon tun harkattu maallaqa kana yoo isin diinaara tokko odoo keessaan irrifne akka jirutti irraa fudhachuun san zulmi shari'atti dhoorkaa akkamitti naan jii yoo fakkeenyaa dura dursoo abbaan intalaa ka'achi intala tana as ergatu yoo jaarsichi as ergate yoo jaarsisi dhiisi jaarsichi as ergatu dhiisi abbaan intalaa achi wacii baasee maallaqa baasee miciyyoo tana gamana ergata gamana ergatee gaafa niqaa godhuun gaafa gurbaan kun jaalatee niqaa godhu intalatiyya dalagachuu hin dhoorkituu jaan masalan dhaggeeffachuu jirtaa? Dhagaa jira. Haa dhaggeeffatu kojoolotti. Intalatiyya tana biyyuma teenya irraa dawwalee intalatee naaqannii jaan intalatiyya dalagu jirtii mi'ee intalatiyya niqaasiif hin godhaa dalagaa immoo dhoorkuu hin dandeessuu shartii dalagaa dhoorkuu hin dandeenyeen niqaasiif hin godha yoo jeen ni dandee abbaan haya naa godhii jaan wayita kana maallaqa isii cabaa takka irraa fudhachuu hin danda'u. Useymiin rahimahullah ulamaa'iin Useymiin Albaanii ulamaa'iin gurguddoon akkasii fatwaa godhan. Habba takka cabaa takka irraa fudhachuu hin danda'u taakka jii yoommoo odoo shartii ittiin godhin miciyyoota nagartee niqaasiif goona hayyee ja'anii niqaa godhaniif miciyyoon tun akka isiin hin daleyne taayi naasi masruufaa biyya arabaan mana warra arabaan dalagini taayi jettaan ati majaartii ta'e jechuu masalan niqaa godhattee jechuu niin dalagaa'etti hin daleeydu taayi jettaan yoo daleeyde yoo gartee riyaala diinaara 150 kadaleeydu taate diinaarri 50 kiyya yoo jettee shartii itti godhuu dandeessa yoo akkasin naa kanite malee yookaan mana teessaa jechuu ni dandeessa si galtee ma dubbiin hogguu san diinaara 50 si kanite 100 fudhatti kammoo dhiirti gartee akka jirutti harka jala qabattu kun baaxililaa asla lahu shari'aa islaamaa keessa hin jiru akkasi. Dirqama amma beektanii niin daladdi malee waan takka raangoon qabdu diinaara 10 yoo fakkeenya siyaasuma keessatti wayiin bibbitattee balleessite atta goote maaliif baafteef isiin bakka talolaataati wal dhaban. Balaatti buusa aboo ka ajaa'ibaati aboo kun fixee ukaa maallaqa kun tujjaareewu. Wanna takka irratti su namni mee wanna akkasiisanii yaadachiisaa namni akkuma waan takka irratti reegeeti atta goote birrii 10 atta goote diinaara 5 wanna takka isii du'a gaafa waa keessaa. Tanumaa uta yaadachiisu jirru barati durarraan seenne gizeen ani gorsa jiru durarraa seenteet. Booda tanarra dhufte. An durarraan seenne dhufeessa seene. Akkas rakkoon tana laal durarraa viidiyoo kana fuudhii ergiif. Sigalee durarraayin kanarraa dubbachuu jira. Durarraayin dubbachuu jira ati boodarra dhufte laal. Durarraayin dubbachuu jira. Wannummaan an dubbadheefuu tanaaf warra gartee akka malee godhu dubartii akka malee godhu eeysaa fidan. Sadaqachuun dandeettecha isiin sadaqachuun dandeetti wanna sadaqachuun dandeessi taana kaata tun cufti tanii nan durarraa dubbadhe sadaqachuu dandeessi warra isaanii erguu dandeessi jaarsa siira sadaqachuu dandeessi odoo jaarsi jiru odoo isan gaafan sadaqachuu dandeessi hadiisa cufatti fideetiin dubbadhee jira durarraa mee caqasati viidiyoo kana obboleessa kiyya.
akkasi Shagaafii biraatiin dhufuure ustaas. aya gaafadhu Gaafiin fakkeenyaaf amma ji'a Ramadaanaa keessa kun jaartii ofiis yoo ka'e amantaati yookaas wabee kan nabsee dadhabanii Ramadaana keessa guyyaani. hayyee Guyyaa 60 soomani. Guyyaa 60 kana guyyaan tokkochi sunillee keessa oolee soomama moo walumatti moo akkam? guyyaan Guyyaa 60 sooman jettanii turtan. naam guyyaa 60 soomana baatii lama shahareen mutataabi'een sani namni gartee guyyaa aaraa jaartitti gartee ida'ame soomana odoo qabu jaartii hojii rafe yoo dirqiidhaan isii hojii rafe dirqiidhaan yoo inni godhe tamma biyya faranjiitti yoo gartee dirqii hojii rafe reeppiina godheettiin reeppiini beektaa dirqiin hojii rafu jechuudha biyya faranjii dhukkee sirraa kaasanii koo qabaadhu naman dhiisanii yoo gartee ammaan tana isii dirqiidhaan odoo soomana qabduu hojii rafe isiin ittiin gaafatamtu isaatti gaafatama yoo isiinis wayita hojii rafu wanni jee hayeettee gartee waliin wajji gartee isiinis kan didii wanni yaade isiirallee adabaa jira adabni kun baatii lama wal jala baatiin lamee wal jala soomana addaan kan baaf yoo iiddi dhuftee iida san gartee iida godhee guyyaa kan gartee soomanatti fufu akkasi yoo dhukkubsatin yoo Gaariin bee akkin isin gaafadhe ammallee xiqqoo waatu na jala hafe. Guyyaa 60 kana yoo soomu guyyaan tokkochi gaafa balleessanii sun keessa oolamoo isumaan duubatti sooma guyyaan 60 kun. yoo beekaa adda murte jechuudha beekaa yoo adda murte. Ilaa guyyaa fakkeenya Ramadaana keessa guyyaa tokko haaraa miti silaafu. Eewwa naagalteemmaa guyyaa tokkicha gartee fureessan akkamii. 60 kana keessa herreegama moo inni addabbaya? Inni addabba laal maal seete yoo gartee fakkeenya baatii lamaas wal jalaan soomanuu hin danda'u jette miskiina gartee naam miskiina 60 nyaachifteeti sum yooman makaana hujee riwaayaa Abu Daawud irratti rasuulli islaamii gurbaa akkas ta'e saafticha akkas ta'e saniin sum yooman makaana guyyaa tokkicha sooman hadiisni sayya albaanii illeen ibnu hajar asqalaanii illeen sheekh mahamad walloo illeen riwaayaa gartee Abu Daawudii sayya hadiisni sum yooman makaana guyyaa tokkicha sooman ijee rasuulli salawaatu rabbi islaam alayhi akkas obboleessa si galeemma guyyaa 60 soomee 61ffaa ta'an qadaan deebisa jecha akkasi baatii lama yoo soomante qadaa tokkichaan deebi'a ammallee deebee faayima soomaa kana wal qabateeti ammaas hin fitanneet amee ofi arra waanu gallakkisuun amma fakkeenyaaf wanna tokko kunoo itti kakadhe wanna kana hin dalagu jedhe lamisaaleef namaanii in araaramu jedhee kakadha nama hedduu deebee namni hedduu na gaafata hundaanuu hin kakadha gin wanni irra kakataa jiru kun wama takkattiidha akira booda irratti araaramu kan akka hiri jedhee yoo ka deebi'eetti araaramu taate adda kulli nama hedduuti kakadhee saniin kaffaraa kana oola moo takkatti guyyaa sadii qofa oola jechuun waan takka irraa kakattaami waan takka irraa kakadha gizee hedduu irra deddeebi'ee kakadha jechuudha gaa namni beektaa waan takka tarraa kakatee taraa takkitti irraa kakatee yoo waan irraa kakatee deebi'uu fedhe kaffaartaa kafalee guyyaa sadi soomanee amma miskiina 10 nyaachisee waan sanitti deebi'a yookaan immoo eegatti deebi'ee booda waan san boodarra gartee kaffaartaa kafala akkasi obboleessa kiyyaatti deddeebi'anii guyyuun kakata gaariin. Kakuusan hedduu ta'e amma argitanii. Kakuu ooma takkitti sanirra kakachaa ooltaa mire dhoor kakaa shari'atti hin deddeebisanii kakatan. Ooma takkatti irra kakachaa oolu. Ooma takkitti irratti gartee deddeebi'anii kakachaa ooluun hin ta'u. Dhoorkaadhaa. Laa namatu garuma kan dhufee kun illee nama haasofsiisa kun illee saniin illee kakadhee ofirraa ari'a kun illee dhufa kakadhee ofirraa ari'a boodarraa immoo dhaabbatee itti deebi'u. Sanuma kakumatee san gajjabeessitee bara kakuma takkitti gartee irraa kakattee san gajjabeessitee ani irraa kakadheetiin jiraa waan kanaa jettee akka himuuti gartee akkasii obboleessa kiyya. Okay, inshallah taani gizee biraa walitti deebinaa jazaa rabbi isin haa deebuutii jabaadha akka keessanii kan arginu waa heddummeessa addunyaa keessatti. Amiin inshallah jazaakallah. Inshallah jazaa keessan jannata rabbi haa deebu baay'ee biyya fayyadaa hin jirtanii jabaadha. Shee ustaaz Anas illee yoo rabbi jedhe hajaa irraa qabna illee isaa irraallee. Haya taate niin fida boru maal arba. Hin jiranii adda. Ni jira. Inshallah isaan dubbisuu barbaanna warra garee kana komannee jirra warra garee amiirran garee tana komanne rimoov nama gooti yoo namni tasa ta'e ijoolleen man takkatti waa dogongorte rimoovii kana irra dhaabdee oofaa jirti. Yaaboo garee tana darsii eegalinaan jaanii akkuma tokko inni ta'een hin dhufaayyeen hin dhufeetiin anuu darsii eegala darsiin akka namte takkaa jira.
قريتنا تدفون إن شاء الله ما سيسن اللي جزء برا كيسن وباتني ربي هاجروا إن شاء الله إن شاء الله يا رب جي إن شاء الله علمي جنة أتسنت ربي سنياتايس عبد الرحمن كيسن لك إن ربي سنياتايس آمين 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 قلتهم جزاك الله خير إذا قافا نوفيتا قافا سلامة تكرانا هاي تاتني في إن شاء الله تاتي إيش السلام عليكم ورحمة الله وعليكم السلام ورحمة الله وبركاته السلام عليكم وعليكم السلام ورحمة الله وبركاته كم نجا أكم شيء أنا وانا في الحمد لله نجامي بقى جرات ما شاء الله قال ديبي دي غولار تنه تو کو پرنو ترا متا را نسله کو گا کوئی کبا اي غافدا غابين دي ثلاثه پورني تني هذا ورا جيتولا اي على بابانس انس جالده هذا بابا کو يلده جالده رت پورے erga fude yedembo da hat ورا hat جيتو اي Intalatana gadhiiftu malee naan jette. Ayyee. Anillee hin jaaladha isinis isa jaalatti. Ayyee. Abbaan koo'is hin jaalata. Haati koo garuu dirqamaan gadhiisuu qabdaa intalatana jetteetti yoo isaan dirqama narra fudhatan intalatana gadhiisuu qabamoo akkamii jechuu barbaade. Haaya anillee waa si gaafadha. Hadiisatti jira yoo abbaan kee jaartii ta'e hiiki akka hiiktu. Haati ta'e hiiki yoo itti akka hiiktu. Walaakin واني سقافة دو جرا مثلا حديث قرتي عبد الله بن عمر بن الخطاب جارتي ساتا كتايني كان جالته هي خجين خنا عبد الله بن عمر ديتي ايوه ديناني رسول الاسلامي رسول التبي اني منو خين انتردنا هي خجين ديدي عبد الله بن عمر جيدي عمر بن الخطاب رسول التبي خنا دوبا هي خجين رسول الله صلى الله عليه وسلم عليه غبان كي خزين جي خنا دوبا امام احمد بن حنبل غافتن يا امام جين اني قرتي جارتينا نجالدو أبان كي يهي خنانجي إمام محمد بن نبل نبيتامي عالم قد قرتي إراق يجو ندو رب رحمة قروفي نما قرتي قرني صدفاتي قرني لما فادا زمن إمام البخاري فادا علماء قد خنا دوبا فاتوا قابة شيخ ديش توقت تدوفي أبان كي يوان نانجو جاردي دي يهي خنانجا أني سينين جالت ديناني جناني أبان كي كعمر بن خطاب هيجين أبان كي خون akka Umar ibn Khattabi Umar ibn Khattab mchoota na yoo haratti arke malee akkuma lafaa kee hinjo ati immoo ummaante gabaabdutti ummaante ayyoonte ummateeti amrii isiini goota walaakin immoo jaartiin teetunii fi hariiroon ummaante wajji qaban hinaaffaadhamoo beetaati ayyoo teetana beeta akka fedhetti yoo isiin raasiyaa taate gaafa ati jaartii tee bira geessitee ayyoo teetana gaafa beetaa hin fuudhin ummiyyee maal jettee gizee dhuftees addara dhungattee fimmartee bira teessee wajji haasoyta gaafa fuudhin ni beek gaafa immoo nuuriya fuutee ulaas achi aantutti gartee ayyoo tee biratti ayyoon tee jaalanaa ulaa sii kannitee mana tokko sii kannitee ati achirraa gizee ulaarra geesse nuuriya ayyee yoo jette kun olaan maraachite haa maraachite ana quban qabu jette haati ayyoon akkasiin jetti beek na quban qabu isii malee ijaa gurran qabu unoo maraachitee jirti jettii waan si jaalattuuf hinaafti amma ayyoon teetun tayinaaffaati gartee hiikeetti moo amma ati jaartiin teetun ibaadaa qabdi si cinqiti isaanni kabajji tay waan si gaafadhu deebis dura ati warraa koomo hin kabajji isaanillee hin kabajji ibaadaallee ni gooti amrii tee ni gooti ibaadaallee ni gooti amrii tee ajaja koollee fudhattee ajaja warra koollee fudhatte haya ummaate ayyoo ta'e gaafatteeti ayyi rakkoon gartee siif yaadii xiyyatana jidduu jiru maalii ayyoo ettee gaafattee hin gaafanne gaafadhu mee ati suutumatti mee ayyoo gartee waan ati jettu hayyeen hin godha mee rakkoon gartee jaartiin xiyyatuun qabdu maalii jii gaafadhu mee suutatti nan dubbistu faa jechuun malaa ayyee gaafadheetin yoo lakki argamasi hin barbaadu gadhiisuu qabdaa warree dirqama narra fudhatan ani gadhiisuu qaba moo akkamiin jechuu barbaade gadi lakkiftu maadaam ciyoon gadi lakkiftu
mucayyoon tun ibaadaa qabdi ibaada gooti amriitee gooti abbaa keeni jaalatti haadhatee hin jibbitu sigalee abadan gadi lakkiftu amma saayyoon ta'e irraa fagoo jirti ati suudii jirtaami ani qaxarii jira isiin hoo eessa jirti jaartiin ta'e biyyuun biyya jirti dubbii biyya jirtan hayyee maali qoradhu amma dubbii qorannoo nu neeyxe qoradhu yoo biyya jiraattee maalii rakkoon jiru maali jiin ummaa ta'e gaafadhu hayeji hayyee akkas qoradhuuti eegas booda walitti deebina yoo badii irratti hin argin gadhiisuun hin ta'u jechuudha. Hin ta'u yoo badii irratti hin argin gadhiisuun hin ta'u. Keezii ummaan ta'e beektaa shari'aa wanni jettee abbaan kee kun lafaa kee jaartii ta'ee hin jiru yoo jaartiin ta'e imaana hin qabaanne yoo jaartiin ta'e badii wanni jette yoo jaartiin ta'e fuula dura gartee ilmoo ta'eetiif si faayidaa hin qabne abbaan kee sirraa laala haati ta'eetirree sirraa laalti kanaa alatti immoo haadha abbaan maadaam mucayyoon gartee ibaadaa qabduun amrii isaanii amrii ta'eetis gootuun hiikuun hin ta'u adda baafadhaa. akkasi dubbe shari'aatti galatoome ayyee assalaamu alaikum hello ahmed zakariya assalaamu alaikum hello السلام عليكم السلام عليكم وعليكم السلام ورحمة الله وبركاته جافيني واي مثلا يارس انتو بدار تنكارت كابو ايه بد فكينيا فما نتو كوماتي فادمنا فبامنا غافتان qabeenyi kuni kan adamnaaf kan abbaa manaa miti walitti namni kun jireenya ganaa wal fuuldura jiraatu mana ijaarrachuu jira namni jireenya isaarratti itti gaafatamummaa fudhatee kan deemu abbaa manaati haadha manaallee qabeenya karaa biraatiin hafiddu malee abbaa manaan fida walitti dabalanii itti gaafatamaa qabeenya kanaatee abbaa manaan kun yoo waan isin balleessitee hojii lamman isaanii fayyada hojjetee kun rakkoo maalii qabaan jedhaan asirratti gaafatan. Uumaan qabu kun rakkoo yoo isiinis dalagannee anis nin dalagaa atis dalagii maallaqa waliin baafnee mana hojii jaarrannoo jette san waan isiin gartee CVC walii galtanii akkana maallaqa waliin baafannee atis dalagii laal ka guututti gartee isiis wanni hin goone atis dalagii anis nin dalagaa waan kana hojii dalagannee feenu makiinaas bitan feenu mana jaarran san mirga keessan ka immoo gartee ati dalagii akka jiru maallaqa fidii an akkaan fedheen godhaan hin taatu shari'aa keessa. jaartiidhaan fidi waan daleetti fidi. Ilaa amma asirratti dhiirris amma dubartiin illee akkaataa riskii namaa wal caala amma dubartiin 1,000 yoo jette dhiirri 500 hojjechuu danda'a. Birrii kana ammoo walirra abbaan manaa fi haadha manaa walirra kaatu aree isheenis maatii qabde akkuma maatii qabu gaafa maatii isheetii erguuf jedhu maatii isheetiif 200 waan erge maatii kootiif 200 ergaa garuu birrii kana keessa ammoo caalaa kan qabu isheedha. Amma isheen 1,000 fiddi jeeratti 500 fida. Garuu gaafa maatii keenyaaf erguudhaan maatii kooti 200 maatii isheetiif 200 erga. Kun yoo isheen zanni natti hin qabaatte kun karaa rabbiin biratti waan gatiin addeenyaa ta'u jiraachuu danda'a kan jedhudha irratti gaaffii. Jechuun fakkeenyaa isiin 1,000 daleeydii ati 500 daleeydaa ati 500 kanarraa maatii isiitiifis 200 keetiifis 200 kannitamoo maallaqa isii irraa 200 maatii isiitiifis 200 ergitee maatii teetirraayis 500 keetirraayis maatii teetiif 200 ergita. Amma birrii kana walitti qabanna nu ilaa isheen 1,000 fiddi jeettan 500 fidaa walumarra keenya. Walitti qabattan maashaallah. Birrii 500 kana irraa maatii koof 200 ergaa maatii isheef 200 erga. Bareeda irra walii galtanii anillee 500 kunoo kuma kiyyaniin fidaa atillee 500 kee fidii kunoo asii walii qabannee 200 gartee maatii isiitiif 200 maatii teetiif kuni waan irra walii galtan waan takka rakkoon qabu kun rakkoon qabu isuma miidhuudha diidu jira nuti miidhaa isii diidu jira. Mukalaa. Akkas. Inshallah baay'ee galatoomaa jazaakallahu khair. Kana akka keetii kana yoo ta'e nagaya warra waa saamu san saamiinsa sagartee san diidu jira jazaakallah. Inshallah barakallahu fiik. Akkasii jiran waalaikum salaam. Hello. Oh assalamu alaikum.
وعليكم السلام ورحمة الله وبركاته. كم جت أستاذ نجاة؟ نجا فيا نجا الحمد لله. ما قدرتني الحمد لله نسجد قافيني يعني كابو ما سيفن. أيه. نبي أربعة جرا. أيه. وجي نما ربعتي ولي قال لي رولي قال له كنا وجيني نتنوامي فيه وجيني روني أكو جرا بيتني. وجيني نتسيامي فيه. إيه. أيه. يرونا وامو أكبي أربعة كانت وانت كشاي وقاتي كنا نادل إذا نانو من نقول كل شيء ترى ولي قال. أيه. Yoo andaku ammoo gaafa jalqabaa sanii qooma san dalagee borumta yeroo ga'u hojiin itti nama sun inni jijjiirame beeytani. Hayyee hojii humnaati. Hojii humnaa osoo hin taane hojii dhugaatii araqee kana. Hayyee. Ammas kaartaa kana taphatan waraqaa taphatan kana qumaarii jechuu birrii kan taphatanii beeytani. Hayyee. Ama borumta yeroo namichaan silaatti gaafatamaan dhufee hojiin akkam jedhee gaafatan hojiin kan nuti walii galleen akkana sammuu natti jijjiirtee jirta ani dalaguu hojii akkana dalaguun barbaadu jedhee ni dide. Hayyee. Erga dide ammoo akkasumatti gaafaas bulee bakka hin deema waan kiyya na herreg jedheen inni illee naan herreeni rakkoon qabu jedhee amma mindaa kiyya kan inni guyyaa guyyaan naa kennaa deebitanii. Hayyee. Yeroo naa kennu kana namni itti dide gaafa duraa irraa fuudhee borumtaa beesan dalaguun barbaadu hojii kee dhaabuu barbaada hojii waan akkana waan taateef shari'aallee naan hayyamtu waan akkana dalaguun barbaadu yennaan rakkoon qabu waan nama sheekaallee itti gaafatee jira birrii kana keessaa siin kennu baankii fuudhee si kenna jedhee achirratti baay'ee ol kaasinee osoma akkas ta'anii nama dalagaa barbaadu waan ta'eef garri deemullee xiqqoo yeroo saniif haarawanatti eegaa guyyaa afurii bulee beektanii. Eega bulee ammoo waan guyyaa afurii kana namichaan adda dalaguun guyyaa tokko tokko naa kenna. Ayyee. Amma akkasumatti guyyaa silaa sadaffaa hin deema jedheeni guyyaa akkasumatti bariitee barumtaa yeroo silaan deemuu barbaadutti inni illee na bira jira anis nama bira jiru waan taateef yeroo sanitti naan tollee eegas akkasuma inni na diidu akkasitti biraa deebi'etanii birrii garuu waan guyyaa agasii sannaa kennee jira. Ayyee. Birriin tiyyatuun akkam taatiidha amma birrii tana garuu waan guyyaa ganaa fudhadhee biratti illee hadiyyaa dhaqee akka kennaa wayii naa kennee birriin tuni akkamii rakkoo qabdi moo qulqulluudha jechuudha. Birriin ta guyyaa afurii san ta gaafa gartee shaayii fi mana xareeyduuti moo shaayii danfistee waan nyaata gootu sanii moo tafarshooti. Anamma gaafas inni kanaa kenne san amma gaafas wannan dalagee shaayii fi buna san dhugan bichaa dhabee fi. Guyyaa meeqa san daleeti. Dhuga guyyaa sadii. Haya ta guyyaa meeqaa sii kanneenni. Guyyaa sadii dala waan guyyaa sadii naa kennee taan ammoo biratti hadiyyaa akkuma kennaatti naa kenne birrii muraasa. Ayyee. Guyyaa sadii tan birrii tan ammoo fudhee jira dhugaatiin dhugu kanaan ammoo osoo isaanii jarri nama baay'atanii waan dhufanii fi burcuqqoo itti dhugan kana jalaa fuudhee dhiqaa kana jechuun ammoo inni irratti shakkeetti hin jiru wanni kun amma halaalli fi inni naa kenne kun qulqullummaa qabdi immoo akkamii jechuu barbaadeeti. Dhugaatiin burcuqqoo tadiitu san tagartee harakeeti. Haram illaa yejuus. Birri la ma birri sun akkam ta'an deemee jira ergasii beektan guyyaa sadii bichaa bulee. Deemtee birriin sanillee ta guyyaa sadeen achii gartee burcuqqoo achii gartee harakee dhidhiite san haram illaa yejuusu lakka maallaqa san hin fayyadamin. Ittiin fayyadamu jechuudha. Hin fayyadamin. Ayyee jazaakumullahu khairan. Jazaakallah baga baate baarakallah fiik. Ayyee salaamu alaikum. Wa alaikum salaam wa rahmatullahi wa barakatuh. Akkasii obboleeyyan keenya ayyee assalaamu alaikum. Ayyee jazaakumullahu khairan. Assalamu alaikum. Halo. Oh. Halo. Ninda gaya boleh sekali. Assalamu alaikum. Waalaikumsalam kau nagamti. Nagaa kam fayyaa. Gaaffiin kiyyataa kan beektaa gaaffiin ani gaafachuu barbaadu fakkeenyaaf
أيه فكيف أمانتنا بيفرنجي خير أمانتنا وقت رمضان أمانتنا رمضان أي إجي قرتي إجيني في أفاني في قرية قسمس شوفوا أواني إذا قرتي دور قاعدة جان فكيف نجزي قبها لما قا نمني كوني قرتي نمني دين كوني قرتي كلها في كنا يعادو إجي خير نخنا صومنا خنا قبوا دب نمو مي أكلني والله قافي بريدو قافتي أتيما قباب دوتي صومنا يجون من لم يدع قول الزور والعمل به فليس لله حاجة أن يدع طعامه وشرابه جي رسول الإسلامي نمني قرتي تكا صومنا ويتجان نيات مقفة دي سومتي إجي صومنو قبدي غوري صومنو قبا حركي صومنو قبا ميلي صومنو قبا إجي صومنو قبدي ويتجان حرام لالون قبدو لغا يرو سمرا يو صومني تي أمريكاس كناداس أوروباس يرو سمرا يو قرتي صومني توتاتي دلان تون كلها قرتي نما درو ديمتي دبرتين تون دلان فرنجي تون كلها نما درو ديمتي إذا أكنا تجيلال تو يو قرتي دلان كلها قرتي قدمت دولا لاني يجوا سومنا كيس الأوركا سومنا كيس سومنا على الليل أوركا يزين سلا سيقول لوكا بيتي قرتي إفكتي نسين كابدو بيتا همين نسين كابدو بيتي كافرا ومن نكون قرتي جزء سمرا خنا وتشوف الرابوسن كلها دي من الرجودة أنا فين جابر كلها دي كينيا ما دي وجوه جتابك وجوه جتسنا كتير ديماني على كذي جوفا ما أنتنا ديري خير راي دي قدام دينيا بكا وجيدا توجبا صوتو مني جلبا أولتي في كل يا على كنا رمضان لا في إيجاد ديم تمو مي خرا خمين دوبا لوكا أنت قمت أو فتيت بكم أقرتي دلقاتو هاي جتي أو في دسم مرمتي أشيز دورات بتود جتي دورات أبدا جتي سير ديمي ستي خانو دولا لو كان قرتي إجمعتنا كلاو غدا يروني somanni yoo samarra ta'e khatarun adhim hanga dandeessu iduma qabat hanga dandeessu wallahi hedduu nama dhibti dubbii gartee biyya faranjiitun sila namni yoo ije qabate ajiriin illee nachi soamni jabaa beek soamni jabaa garuu yoo nama dandeessisee sila biyya faranjii gizee akkasi somanni dhufe firraa deemanii biyya islaamaa dhaqanii somanuu sila gaarii sila yeroo iraftii tana sila achirra geeffatanii baadii takka faa fudhatanii sila achii baafatan garuuga miskiinni dalagaa onni nama goran rakkoodha hanga dandeessu ati juma qabatta inshallah rabbi si gargaaru inshallah guddaa galatoomii rabbi nu gargaaru gaay hedduu galatoomii ustaz jazakallah ye galatoomii rabbi umrii si dheereessuutis amiin amiin galatooma akkasi obboleeyyan keenya Ahmad Assalamu alaikum Hello. Duba obboleeyyan keenya jazakumullah khair jazaa barakallahu fiikum barnoota arraantana irraa faayidaa guddoo arkattan jee yaada warri gartee shamarran keenyaas khadhiiramiidhu dhiirti teenyaas ta shamarran miitu jaarsaa jaartii jechuun waliigalaatii akka ajaa'ibaatti atilleen kana fidaddu anis kanaan fida wajji gartee bultii tana guddifannoo jettan mirga keessan wajji gartee onne jechuu tammoo gartee guututti mindaa harka jala qabattee akka gartee arbaatti liqimsitu san hin jiru san dhoorkaadha haraam alayka maallayni si halaal siin ta'u adaba godhi jannaa wajazaakumullah khair jazaa wabarakallahu fiikum yoo rabbi jee inshallah gaafa rabbi waliin nu deebisee boru ta'us waan taanun beeynu yoo rabbi waliin nu deebisees walitti deebinaa جزاكم الله خير جزاء وبارك الله فيكم قم خيان إن شاء الله السلام عليكم ورحمة الله وبركاته